السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل سٹار ولاگ یا ݙیہدے پئے فیس بک پیج۔ اڄ کوہ سلیمان دے ایجھے جاہ تے موجود ہیں جتھاں پہاڑ دے وچ سرنگ ہے، اوندے وچ رستہ ویندے، بندے آندے ویندن۔ اور پہاڑ دے وچ کوہ سلیمان دا علاقہ ہے، پہاڑ ہے، پہاڑ تہاکوں ݙکھیندے پئے۔ اے ݙیکھ سڳدے ہو، اے سرنگ ہے، ایں پہاڑ دے وچ رستہ ویندے، ایں سرنگ دے وچ رستہ ویندے۔ کوہ سلیمان دا علاقہ ہے، چونکہ پہاڑ دے وچ سرنگ ہے، سرنگ وچ رستہ ویندے۔ آؤ میݙے کٹھے ایں سرنگ دے وچ۔ اب تساں منیسو کائنا، بندہ ونڄ سڳدے، لیکن میں وینداں، تساں میݙے نال رہو۔ چونکہ تہاکوں ݙسیا میں، اے سرنگ ہے، ہݨ میں ایں سرنگ دے او پاسا ویندا پیاں، تہاکوں ݙکھا ݙیواں۔ اے سرنگ دے وچ ویندے پئے ہیں، ݙیکھ سڳدے ہو۔ اے ہے جو چونکہ کیمرہ نہ ݙکھیندا پیا ہوسی، میں تہاکوں ݙکھا ݙیواں، سرنگ دے وچ ویندے پئے۔ سرنگ کافی ایہو جتنی ہے، ݙیکھدے پئو، پہاڑ دے وچ ایندا رستہ ہے۔ ٹھیک ہے دوستو، کوہ سلیمان والا علاقہ ہے، ݙیکھ سڳدے ہو، سارا علاقہ ہے، پہاڑ ہے۔ نظارہ تہاکوں ݙکھا ݙیواں کوہ سلیمان والے۔ ٹھیک ہے دوستو، اگر تساں میکوں ݙیہدے پئے ہو فیس بک پیج تے، گزارش ایہا ہے فالو کرو، اگر یوٹیوب چینل تے ݙیہدے پئے ہو اتھاں سبسکرائب کرو، یار لائک کمنٹ وی کیتا کرو۔ ٹھیک ہے دوستو، اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تہاکوں سلامت تے آباد رکھے۔ ٹھیک ہے، ویڈیو دا کرݨ دے اینڈ۔ اللہ حافظ۔